مرشد سائين رحم ڪر. ويهه بابا ويهه ويهه. خير ڪر مرشد سائين رات ڳاڙهي ننڊ ڪونه ڪئي هيس الائي ڇا ٿيو هيس ڪٿان ڊوهه پيا آهن ڇا. اڇا رات کان وٺي. رات کان وٺي ننڊ ئي ڪونه ڪئي هيس. بابا اڌو ڪلهه سج لٿي پراڻي کجيء جي وڻ منجهان جهليو اٿئي. جي سائين ها گهر ۾ ته ويهي ئي ڪونه هي نڀاڳو جهليو ڪٿان هتان آهي. بابا هاڻي حساب لڳايو اٿم ته دوا ٻوا ڪجهه ئي ڪونه ڪندي ادي کي. جي دوا اسان ورتي به اڃا ڪونهي تنهنجي آسري آيا آهيون دوائون اسان جون اڳ ۾ وٺون ۽ سولو تو وٽان ٿيندو آهي ٻئي هنڌان ڪونه ٿئي سولو. بس الله رحم ڪندو. لڳندو ئي تنهنجو آهي هن کي. الله وڏو آ الله وڏو آ گهٻراء نه بابا بس الله چڱي ڪندو. 10 رپيا خدا ڪارڻ جا ڏيڻا پوندا نذرانو. جي سائين ڏينداسين پر هن کي اهڙو ڌاڳو ڪري ڏي 2210 رپيا اسان لاء ڪجهه ڪونهي توکي 5000 ڏئي وينداسين ڪا ٻڪري به ڏئي وينداسين رڳو اسان جو ڇورو سولو ٿئي. بس الله وڏو آ الله وڏو آ. صحيح ٿي ويندو سانجهيء تائين صحيح ٿي ويندو. تيسين ڪا دوا ته فقير سائين نه وٺونس نه؟ نه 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 بابا الله چڱي ڪندو ڪجهه ڊپ نه ڪر ڪجهه به ڪونهي. هاڻي هيء پاڻيء جي بسم الله بسم الله. جڳ منجهه سڄي رات پيارجوس پيا نه اڌ اڌ گلاس پيارجينس. جي. ۽ هي ادي جي سيرانديء کان رکڻو آ. بسم الله. اڇي ڪپڙي ۾ ٻڌي. اڇي ڪپڙي ۾ فقير سائين ٻيو ڪپڙو؟ نه اڇو بابا. جي سائين وٺڻو پوندو اهو به. ۽ هي ڪاري ڪپڙي ۾ ٻڌي ادي جي گلي ۾ ٻڌڻو آ. جي سائين جي سائين. بابا لوبان ۽ اگربتين جو واس ڏجان ادا. جي بابا. ضروري يادگيريء سان. جي جي. ۽ يادگيري ته فقير کي ڪڪڙ جو ٻچو به ڏجان. جي مرشد. اهو منهنجو حق آ بابا. جي مرشد جي. ٺيڪ آ ادا بس الله چڱي ڪندو ۽ هي به ادي جي ڪنڌ ۾ ٻڌجان. فقير سائين پوء موڪلائڻي ڪونهي. الله چڱي ڪندو بابا الله چڱي ڪندو. ادا منهنجي دوا ڪرائجان آئون مري ويندس. بابا سائين چيو آهي دعا گو ڦيڻو دعا ورتي اٿئون. بابا مرشد چوڻ آ ٻڌو سي تعويذ سولو ٿي ويندو هليو سائين جو چوڻ آ بابا. پاڻي واڻي پي سيٽ ٿي ويندو هليو پوء هلنداسين پر ٺيڪ نه ٿئي ته پوء کڻي سائين ڏي هلنداسين اڃا تون تيار آهين. صحيح ڳالهه آ نه سائين جي ناراض ٿي وڃي اسين وڃي دوا ڪٿان ڪرايون سائين ناراض ٿي پئي. هائو. پوء اڳ ۾ به ناراض. بابا وڃ مرشد کي وٺي آ. ادا مرشد کي وٺي آ. وڃان ٿو مرشد کي وٺي اچان وڃان ٿو سائين کي وٺي ٿو اچان سائين کي. ڇورو مري ويو فقير مرشد مان مار پوي تنهنجي ڪري مان دوا به ڪونه ورتس ڇورو مري ويو تنهنجي ڪري اسان دوا به.